سچو سترام تان سڀني سان سپر پيٽس جي نالي کان هڪڙي ايپليڪيشن مان شيئر ڪئي پئي. ايڪچولي آئي فون ۾ ته آهي الائي نه منهنجي خبر ناهي، پر هي جيڪو آهي اينڊرائيڊ جي لاءِ آهي. پر ڪنهن ڪنهن اينڊرائيڊ فون ۾ اها ايپليڪيشن پيڊ آهي، مطلب پيمينٽ رڪوائرمينٽ آهي. هن ۾ مان وٽ ته آلريڊي پيڊ آهي، ان جي ڪري مان وٽ سٺي نموني هلي ٿي. اهو امپورٽ به هن ۾ آڊيوز ٿي ٿيون وڃن. هاڻي سپر پيٽس ايپليڪيشن کي پاڻ کي کولڻو آهي سڀني کان پهرين. ان کان پوءِ جيئن ايپليڪيشن کلي ويندي هلي ته هن ۾ اسان وٽ لوپس آلريڊي موجود هئڻ کپن. اسٽوڊيو لوپس يا ته پرچيز ڪرڻا پوندا آهن يا ته ڪنهن کان وٺڻا پوندا آهن. اسان جو ته اسٽوڊيو جو ڪم آهي ۽ ڪانٽيڪٽ ۾ ڪافي فرينڊس رهن ٿا، تنهن جي ڪري اسان وٽ اهي لوپس موجود آهن. مان توهان کان شيئر ڪري وٺندم، جن کي به کپن مون کي ٽيڪسٽ ڪري سگهن ٿا. هاڻي هن ۾ جيئن توهان وٽ ايپليڪيشن اهو کلي ويندي آهي، ان ۾ توهان جو مين مينيو آهي. مينيو ۾ توهان کي فيورٽ ۾ وڃڻو آهي. هيڏانهن ته جيڪي توهان جون ڪٽس توهان جون ٺهيل هونديون آهن، اهي توهان وٽ هتي موجود هونديون. جيئن هتي منهنجي ڪٽ اويليبل آهي ته مان هن کي ڪندم ته منهنجا جيڪي لوپس آهن سيو آهن. جيئن مون سان گڏ آ سدا ستگرو، ته اهو ڀڄن جيڪو آهي ان جي مون وٽ الڳ سان ڪٽ ٺهيل آهي. توهان به پنهنجي الڳ الڳ ڀڄنن جي ٺاهي سگهو ٿا. هن ۾ ڪٽ ٺهندي ڪيئن؟ هن ۾ ايڊ ڪندو، ايڊ ٿيڻ کان پوءِ جيئن هن ۾ توهان جو آپشن اچي ويندو الڳ سان ٺاهڻ وارو، هن ٽائپ جي اسڪرين کلي ويندي. جڏهن توهان ڪريئيٽ ڪٽ ۾ ويندو، ڪٽ مطلب توهان جو هڪڙو الڳ سان توهان جو پيج هجي توهان وٽ. جيئن مثال ڳالهه، ڪوئي به ڀڄن ڳايو ٿا ته هر ڪنهن جو الڳ الڳ توهان وٽ لوپ سيو هجن. اگر هڪڙو ئي لوپ آهي، معنيٰ ساڳي هڪڙي لوپ تي ڪافي ڀڄن ٿي سگهن ٿا، ته اهو توهان ڀلي جنرل لوپ جي نالي کان سيو ڪري ڇڏيو. ان ۾ ڇا ٿيندو آهي ته امپورٽ ڪرڻا پوندا آهن from library, from my kit يا ڪوئي به. هاڻي اسان لائبريري مان ڪنداسين ته لائبريري ۾ وڃڻ کان پوءِ جيڪي به اسان وٽ لوپس موجود هوندا اسان جي فولڊرس ۾ يا هيٺ، ته اسان وٽ کلي ويندا. هي ڏسو، هاڻي هن ۾ هي ته ٻيا مٿي شبد آهن، پر هي ته جيڪو نه لوپس. هاڻي لوپس ڏسو، پلي ڪنداسين. لوپس هوندا صرف 2 يا 3 سيڪنڊ جا آهن جيڪي اوريجنل لوپس هوندا آهن، باقي ته پورو شبد ته هن ۾ نٿا هڻي سگهون، نه ڪو پورو ڪوئي ميوزڪ هڻي سگهون ٿا. پوء هن ۾ سسٽم آهي اسان وٽ ته بار بار پلي ٿيندو رهي، بار بار سرڪوليٽ ٿيندو رهي. مان توهان کي ٻڌايان، لائڪ پاڻ هي سليڪٽ ڪيوسي، هي مان سليڪٽ ڪيو. هاڻي هن کي ڪيترو سليڪٽ ڪرڻو آهي، سليڪشن توهان کي ڪرڻي آهي. ڪوئي ڪوئي لوپس وغيره وڏا هوندا آهن، پر هي ته لوپس پراپر ٺهيل آهن، تنهن جي ڪري سليڪشن ڪوئي ناهي ڪرڻي. توهان کي صرف ڪلر سليڪٽ ڪرڻو آهي. هي ڪلر آهي، ٽريم آهي. هن ۾ توهان کي هن ۾ ڪلر جيڪو آهي، توهان اهو اسڪائي بلو سليڪٽ ڪري ڇڏندو، پوء هن کي سيو ڪندو. هاڻي هي توهان وٽ سيو ٿي ويو، پر هن کي ريوالو ڪرڻو آهي يا ڪونهي ڪرڻو؟ هي ته هڪڙو چڪر پلي ٿي ويو، بند ٿي ويو، پر توهان کي دٻائڻو آهي تاڪه اهو هاڻي سرڪيوليٽ ٿيندو رهي، هلندو رهي. ٺيڪ آهي، ان کان پوء توهان سيو ڪري ڇڏندو پنهنجي ڪٽ جو ۽ الڳ الڳ ٻيا به لوپس رکڻا هجن، اهي هتي توهان هڻندا ويندو، هڻي ڪري توهان وٽ سيو ٿي ويندا هليا. هاڻي سيو ٿي ويو. ان کان پوء ڪيترا چڪر توهان هن کي ريوالو ڪرڻ چاهيو ٿا، هن اهو سڄو هن ۾ اچي ويندو هليو. ڪٽ سيو ٿيڻ کان پوء هاڻي جيڪو منهنجي ڪٽ ريڊي آهي، مان اهو توهان کي ڏيکارندم. هاڻي منهنجي ڪٽ ان ۾ ريڊي آهي، مائي ڪٽس ۾ ته آلريڊي. هاڻي ڪوئي به مون کي پلي ڪرڻو هجي ته ڏسو، سچو سترام.